جېنىم ئاپا، بايرىمىڭغا مۇبارەك بولسۇن! ئاپا، بايرىمىڭغا مۇبارەك بولسۇن! بايرام باھانىسىدا بۈگۈن ساڭا جىق سۆزلىرىمنى ئېيتىۋالاي. كىچىكىمدىن بىر جۈملە سۆزۈڭ قۇلىقىمغا لىق توشقان دېسەم، ياق دېمىگىن. دائىما «قىز بالا ئائىلىسىنىڭ شەرىپى» دەيتتىڭ. كىچىكىمدىمۇ دەيتتىڭ، چوڭ بولغىنىمدىمۇ تەكرار-تەكرار دېدىڭ. ئەمدى ئويلىسام، ئاپام ئەقىللىق ئايالكەن دەپ خۇش بولىمەن. بالا چاغلىرىمدا دادام ئىككىڭلار مېنى «ئانام بالام، ئانام قىزىم» دەپ چاقىرىپ ئەركىلىتىپ كەتسەڭلار، مېنى چوڭ ئاپامغا ئوخشاتتى ھەقىچان دەپ ئويلايتتىم. قايسى چوڭ ئاپامغا بەكرەك ئوخشايدىغاندىمەن دەپ ئوغرىلىقچە ئەينەككىمۇ نەچچە رەت قارايتتىم. ئاددىي ئويلاپتىمەن ئەسلى. ئەمدى بىلسەم، دادامنىڭ نەزىرىدە مەن ئانىسىدەك ئەتىۋار ئىكەنمەن. ھاياتلىقىدا ھەم كەتكىنىدىمۇ دادامنىڭ غۇرۇرى، شەرىپى سانالغىنىم ئۈچۈن «ئانام قىزىم» دەپتىكەن. شۇ بىر ئېغىز سۆزىدە ماڭا ئەڭ يۇقىرى ئۇنۋاننى بېرىپتىكەن. ئەجداد بۇرچىنى يۈكلەپتىكەن. سەنمۇ «ئانام بالام» دەپ چاقىرىشلىرىڭدا قىز بالىنىڭ نازۇك چىمەندىن قارىغايغا ئايلىنىش ھېكايىسىنى سۆزلەپسەن، سىڭدۈرۈپسەن. بۈگۈن قىز بولساڭ، ئەتىدىكى ئانىسەن دەپ مېنى ئاگاھلاندۇرۇپسەن. ئەسلىسەم، تۆشۈك بېشىغا ئۆتكەن چاغلىرىڭدا خېمىر يۇغارساڭ، قانچە پىيالىگە قانچىلىك تۇز، قانچىلىك سۇ قۇيغىنىڭنى، ئۆيگە مېھمان كەلسە ئېتىدىغان تاماق تۈرلىرىنى، كۆرپىنى قەيەردىن ئېلىپ، قەيەرگە سالىدىغىنىمنى، قىشتا مۇراببا قايناتقاندا يۆل قاچىغا ئالماسلىقتىن تارتىپ، پولۇنى دۈملىگەندە ئوتنى ئىتتىك قىلماسلىقنى ماڭا دەممۇدەم تەكىتلەيتتىڭ. ئۆيدە ئەخلەت قويسا بەرىكەت قاچىدۇ دەپ ھېكايىلىرىڭنى باشلاپ كېتەتتىڭ. ئوچاق بېشىنى پاكىز تۇتمىغان قىزنىڭ بەختى قاچىدۇ، بوسۇغىنى يۇغان قىزنىڭ يۈزى يورۇق، كىتاب ئوقۇغان قىزنىڭ كۆڭلى يورۇق دەيدىغان كىتابلاردا يوق، لېكىن ئۆزۈڭ ئىجاد قىلىۋالغان خېلى ماقال تەمسىللىرىڭ بارتتى. مودىغا ئەگىشىپ، چاچلىرىمنى غەيرىيرەك ياسىۋالسام، «ئەينەككە قارا، كىمگە ئوخشاپ قالدىڭ؟» دەپ مېنى ئۆزەڭگە قايتۇرۇپ ئەپ كېلىدىغان ئاماللىرىڭمۇ كۆپ ئىدى. سېنى كوت-كوت دەپ گاھى ئاغرىنىپمۇ قالاتتىم. ئەمدى بىلسەم، ھەر بىر كوتۇلداشلىرىڭ بەئەينى قامۇستەك، ھاياتنىڭ مەلۇم پەيتلىرىدە، كېلىن بولغىنىمدا، ئانا بولغانلىرىمدا قاتناشقان ئىمتىھانلىرىمنىڭ جاۋابى بوپ قاپتۇ. ئەسلى سەندىن ئۆگەنگەنلىرىم بويىچە ياشاپ كېلىۋېتىپتىمەن، ئاپا. جېنىم ئاپا، گاھى مۇڭدىشىپ قالساق، تولا دەيدىغان مۇنداق بىر گېپىڭ بار. «ئارتۇقچىلىقلىرىمنى ئال، كەمچىلىكىمنى قوي» دەپ قالىسەن. ئاپا، سېنىڭمۇ كەمچىلىكىڭ بارمۇ دېسەم، مەنمۇ ئادەم تۇرسام، بەزىدە گەپ-سۆز ياكى مۇئامىلىلەردە مۇكەممەل ئەمەسمەن، شۇڭا ياقتۇرغان تەرەپلەرنى ئەينى ئال، كۆزۈڭگە سىغمىغان جايلارنى تۈزىتىپ ئال دەپ قالىسەن. ئايال كىشى ئىككى ئەۋلادنى بىر-بىرىگە چاتىدىغان رىشتە دەيسەن. كېلىن بولۇپ بارغان جايىڭ، كېيىن يىلتىز تارتىپ قالىدىغان ماكانىڭ، مەن جېنىمنىڭ پارچىسىنى ئۇزاتقانمەن. بارغان جايىڭدا تۇرۇپ قال، ئاشۇ ئۆيدە بەختلىك بولغىن دېگەننى كۆپ تەكىتلەپ كېتىسەن. رىشتە ئىكەنلىكىمنى كېلىن بولغاندا تولۇق ھېس قىلدىم، ئاپا. لېكىن ئىختىيارىم ئەمەس، يېڭى كېلىن مەزگىلىمدە قېيىنئاپام ئالدىدا تەمتىرەپ، جىددىيلەشكەن چاغلىرىم تالاي بولدى. شۇ چاغدا ھەسنىكام ئاچچىق، ئامىتى تاتلىق بوپ قالسا كۆڭۈل خاتىرجەملىكىڭ بۇزۇلىدۇ، قىزىم. مېنى بىر قېتىم جېنىم ئاپا دېسەڭ، قەن ئاپاڭنى 10 قېتىم دە، لەۋلىرىڭ ئۇپراپ قالمايدۇ. بۇنىڭدىن كېيىن يەنە بىر ئاپاڭ بار بولدى. قەندەك كۆرسەڭ قەن ئاپا، قىيىن كۆرسەڭ قېيىن ئاپاڭ بولىدۇ، كۆڭۈل كۆزەڭنى روشەن قىل دېدىڭ. مانا شۇنىڭدىن بېرى بۇيرۇقۇڭ بويىچە ئىش كۆرۈپ، ھېچبىر زىيان تارتمىدىم. ئەكسىچە، ئولتۇرۇشۇم قەن ئاپامنىڭ يۇمشاق كۆرپىسى بولدى. جېنىم ئاپا، ئاق تىلىكىڭدە تۇغۇلۇپ، ئاق يۆگىكىڭدە ئاۋايلىنىپ، ئاق لەيلىدەك ئۇزىتىلىپ، ئۆيۈڭگە مېھمان سانالغان كۈندىن ھازىرغىچە مېنى ئاياپ، ئاۋايلاپ، قەدەملىرىمنى كۆزىتىپ، گاھى تۈزىتىپ كېلىۋاتىسەن. قايسى كۈنى چارچىدىڭمۇ دەپ سورىسام، چارچىمايدىغان ئىش بولامدۇ؟ بىز ئانىلار سۆڭەكلىرىمىزنى سۇندۇرۇپ ئوغۇل تۇغۇپ، ئەتلىرىمىزدىن يۇلۇپ دېگەندەك سىلەر قىزلارنى تۇغىدىكەنمىز. بىر ئۆمۈر ئوغۇللىرىمىزغا ئىنساپ، قىزلىرىمىزغا تۈزۈم تىلەپ، سەزگۈر، چېچەن تۇرمىساق، گويا چېگرادىكى جەڭچىدەك بولمىساق بولمايدىكەن. بالىلاردىن ئازراق سەۋەنلىك كۆرۈلسە، بىز ئانىلار خىجىلچىلىقتا، تىل قىسىنچىلىقتا يۈزىمىز يەرگە يېقىن بولۇپ قالىدىكەن. سىلەر بالىلار ئەسلى بىزنىڭ ئىمتىھان قەغىزىمىز ئىكەنسىلەر ئەمەسمۇ؟ نەتىجىمىزنى سىلەردىن كۆرۈپ بولغۇچە كۆزنىڭ نۇرى، ما پۇت-قوللارنىڭ ماغدۇرى قالمايدىكەن دەپ قالدىڭ. بەختىم، تەلىيىم، تەختىم، ھەر زامان كۈندۈزۈم بولغان جېنىم ئاپا. سۈرى بار، لېكىن ئانامدەك كۆڭلى، مېھرى، نازۇكلۇقى بار، پىداكارلىقى، چېچەنلىكى بار جېنىم قەن ئاپا. بۈگۈن بايرىمىڭلار كەلدى. بۈگۈن بىر كۈن بولسۇن ئارام ئېۋىلىڭلار. بۈگۈن بىر كۈن بولسۇن نەۋرىلەرنى باقماڭلار. ھېچنېمىدىن غەم قىلماي، تەشۋىشلەنمەي بىردەم ئولتۇرۇۋېلىڭلار. قېنى كېلىڭلار، بېشىڭلارنى قۇچىقىمىزغا قويۇپ ئۇزۇلۇۋېلىڭلار. ئانام قىزىم، دادام بالام دەپ سېغىنغان ھىدلارنى ۋۇجۇدىمىزدىن تېپىۋېلىڭلار. بىز سۇنغان بىر چىنە تاماق بىلەن بىر پىيالە چايدىن ھاردۇق چىقىرىۋېلىڭلارچۇ. يېنىڭلاردا يوق، يىراقتا خىزمەتتە بولۇپ قالغان بالىلىرىڭلار تېلېفوندا «جېنىم ئاپا، سەن بولغاچ يىراقتىكى كېچىلەرمۇ كۈندۈزدەك» دەۋالسۇن. «جېنىم ئاپا، سەن ماغدۇرۇم، يۈرىكىم» دېسۇن. ئاپىسى بار ئادەمنى قېرىمايدۇ دېيىشىدۇ. راستكەن. قېنى كېلىڭلار بەختلىكلەر. بىز بىرلىكتە تەبرىكلەيلى. جېنىم ئاپا، بايرىمىڭغا مۇبارەك بولسۇن!